عرب وهل في الأرض ناس كالعرب؟ بطش وطغيان ووجه أبي لهب، هذا هو التاريخ، شعب جائع وقصر من ذهب، هذا هو التاريخ، جلاد أتى يتسلم المفتاح من وغد ذهب، هذا هو التاريخ، لص قاتل يهب الحياة وقد يظن بما وهب. راهي امنا وهي اللي رباتنا وعطات لنا هذا الخير. لو كان ما فرنسا راهو الشر يقتل فينا. الرئيس الفرنسي إيمانويل ماكرون يرفض طلب الصفح من الجزائر عن حقبة الاستعمار. Tout à fait, tout à fait. لأن الصراع اللي كنا داخلين فيه ممكن يتحل. الذاكرة احنا فهمنا بلي الذاكرة ما نسمحش فيها، ولكن الذاكرة أنا كنت قبل هذا كنت أكبر كذاب، الحمد لله هداني الله. وزيرهم الخارجية يقول نفس الشيء، الآخر يقول واش دخلك فيا؟ نتكلم على فرنسا. نتكلم على لا واضحة. نتكلم على لا واضحة. نتكلم على لا واضحة. ليش حامد؟ والله ما كاين شي حامد قدك. تخلاط كبير. خلاط كبير. تخلاط كبير، ما نقولش فرنسا رسمية، ما نتجرأش لهذه الأمور. قرر كده ليه؟ ايه مالكم يا جماعة بتبصوا لي كده ليه؟ انت اكيد مفيش حاجة مضايقاك؟ انا؟ والله ولا في دماغي اي حاجة، زي الفل. الحدود ممكن تفتح يوم من الأيام، ولكن اعتذر. وإنما نحن إخوة فرق بيننا جسم دخيل لا مكان له بيننا. وأكد هنا لأشقائنا في الجزائر بأن الشر والمشاكل لن تأتيكم أبدا من المغرب، كما لن يأتيكم منه أي خطر أو تهديد. Croyez que ce sera plus facile pour votre fils, le prince héritier, Sidi Mohamed. ملك المغرب في خطابه الأخير بمناسبة عيد العرش يقول أنا مستعد باش نمد اليدي للجزائريين. اسمع هذوك الارض من الرجيم اللي تشوفني ديز مال الكل قلب ونستعينيك. Je ne lui souhaite pas que ce soit facile. Parce que si c'est facile, c'est qu'on n'a pas besoin de lui. الحدود ممكن تفتح يوم من الايام، ولكن اعتذر. ولا كنت راجل حل حدود وحل ابواب ديال تيندوف وجري على العسكر ديالك وعلى الجدرميه ديالك الدرك الجزائري من الاسوار اللي درتي على تيندوف، وشوف واش غادي يبقى عندك شي واحد تما. اعطاها العصير. واللي تتجسد في الهروب الجماعي نتاع كوادر حركة البوليساريو الانفصالية الإرهابية. واش غادي ترجعوا من بعد الاستراحة ولا غادي تمشيو بدون رجعه؟ وحنا في سبيل الله عقبنا ولا ما عقبناش المسامحة. وإنما أن نبقى في الحمادة إلى ما نهاية أو الحكم الذاتي. سنفضل الحكم الذاتي لأنه على الأقل حكم ذاتي فوق أرضنا وفوق أرض وطننا، بدل ما يقوم به حاليا هم في أرض تندوف، ليس إلا حكما ذاتيا بئيسا فقيرا حقيرا وخارج هذا الوطن وفوق التراب الجزائري. المسامحة، الله يحسن الخطوات، الله يعطيكم النجاح في كل امتحان، سيروا الله يعطيكم النجاح. استقبل الرئيس الفرنسي إيمانويل ماكرون في قصر الإليزيه رئيس أركان الجيش الجزائري الفريق أول السعيد شنقريشة. اسمح لي، موقف الجزائري من مساندة الصحراء الغربية مع القصة هذه. الجزائري. موقف الجزائري بعد مساندة. ماهوش الموقف الجزائري، موقف حكام في الجزائر بغير بصفة غير شرعية سندوا، أما الشعب ماهوش مساند. انت راجل وراجل وتطرح. قضية الصحراء ما تخلاش عليها أي ثمن، لأنها قضية مبدئية بالنسبة للجزائر. لن ولن نتقوقع. ملي كنتي صغير اش كنتي باغي تولي ملي تكبر؟ والو. Concernant la question du Sahara occidental, la position de l'Espagne est une position d'État. C'est une position qui ne change pas. الحدود ما تغلقتش على بال الصحراء الغربية، ما نشوهش الواقع. انا نتذكر كانوا عندي شبان جامعيين، هذاك وين كملوا، مشاو يتفسحوا تما 3 ايام باش خرجوا. انت ولد تافه وواطي وقليل الادب، اضافه الى ذلك انك فاشل loser. هما خلقوا شغل نوع من التوازن. التوازن تاع توازن؟ في القضية زعما الصحراء الغربيه. الصحراء الغربية قلناها، مش انا نقولها، قولها كاع الناس تقول فيها، بما فيها الولايات المتحده. انت صار لك ربع ساعة بتحكي، لو ترجمت لك كلامك للانجليزي والله العظيم ما في ولا جملة مفيده، اقول لك اياها. Ça passe vite. Bonsoir sire.